السلام علیکم جی، اج تساں کی دسنے آں اپنا اتھا ویدر کتنا نائس ہے، دھپ چڑھی ہوئی ہے، سوہنا موسم ہے انگلینڈ نا۔ لوٹن وچ میں رہنا، تساں کی اگے ویڈیو دسی سی، بزرگاں نے انٹرویو کیتا سی۔ تے ہن تساں کی دسنے ساڑا ماحول معاشرہ، بھائی کیا کوئی حساب کتاب ہے۔ تے چلو، تساں دسنے آں باہروں وی کیا رونقاں ہیاں اتھا دیہاڑی نے۔ اگے راتی ٹائم بنائی سی، ہن دیہاڑی نی ٹائم ہے، تے میں تساں کی دیہاڑی ٹائم باہر دسنا آں۔ تکو باہروں۔ اچھا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ بڑے سوٹے سے چلنے پے۔ بس کیا کریے، دھواں کڈ رہے ہیں۔ اور کیا نویتا جی؟ اللہ ہی اللہ۔ بس رونق باہر ہے۔ تکو نا۔ بازار بھریا ہوا۔ کوئی سویرے نے کسے پچھیا کہ بیٹھے ہوئے تھے؟ کوئی نہیں۔ جے موسم چنگا ہوئے تو کم ڈیڈ ہونا نا۔ کب کہاں ستارہ۔ اے نال نئی دکان ہے۔ سب کو دسیا سی۔ اے کیا آنی؟ اے نونی بھائی اے۔ تے اے تساں دسنے اگلی گل۔ گڈی ساڑی کھلتی ہوئی ہے۔ اے تساں کی دسی ہونا۔ کار ماڑی کھلتی ہوئی۔ تے کیا سگنل نہ لائے گڈی کی؟ بلاک کرنا ماڑی نہیں، کسٹمر ہے۔ نوید بھائی ہے، پچھے کھلتا، صفات کھلتا ہوا۔ اے تکو بابا لال ٹیک وے۔ چنگی رونق لگی ہوئی نے۔ اے دیکھو، بازار بھریا ہوا۔ اجے بھی موسم تھوڑا جا نرم ہوئی گیا، پہلے دھپ چڑھی ہوئی سی، صحیح رونق سی اتھے۔ اگے اساں دسنے آں، نال لانڈری ہے۔ آ دا۔ اے لانڈری ہے۔ اے اک ترکش ہے، نئیاں نا دکان ہے، ماڑے دکانے نال ہی۔ اے دا۔ اے اک کپڑے نی دکان ہے۔ اتھوں تکو، او تکو دکان ماڑی۔ اگے تساں میں اپنے شیڈ دسنا، باہر سامنے سٹوریج ہے جیڑے۔ ماڑی دکان نے بالکل سامنے مسجد ہے، تکو اذان نماز اچھنی پی۔ سے مسجد دسنا، ماڑی دکان پر دیہاڑی پانچ ٹائم نماز اچھنی ہے، تکو اے مسجد ہے ماڑے ملو منہ ہے گیا۔ اگے جد میں سے مسجد ہی دسی ہے نا، اگوں مسجد تو کلیئر دسنی۔ صدقے یا رسول اللہ۔ اے تکو آواز اچھنی، کلیئر پاکستان والی آواز اچھنی ماڑی دکانے گئے۔ اور اتھے مسجد لوٹن وچ کوئی ایسی مسجد نہیں جتھا کہ تساں کی اذان نماز اچھنی۔ واحد مسجد ہے جس کی اجازت ہے فل آواز۔ اج بڑا سوہنا موسم سی، تکو نائس موسم سی۔ الحمدللہ۔ اے مسجد ہے، اے مسجد سے دسنا ساڑے ڈورا کیا مطلب۔ اے بازار ہے ساڑا۔ اے دیکھو، اے مسجد ہے۔ اے جامع مسجد ہے ساڑی لوٹن نی مین مسجد، لوٹن نی مین مسجد یہ ہے۔ السلام علیکم۔ قاری صاحب جا رہے ہیں۔ ہن سنگ جولے ہیں پار۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اے ساڑے محبوب صاحب ہے، ایم اے جیولرز۔ انہاں نا مڑا بیٹھا، میرے بھرا نے۔ الا اللہ محمد رسول اللہ۔ اے تساں دسیا سی بابا لال ہے۔ او پار وین کھلتی نے ماڑی۔ تے اے رونقاں تے اے کہانیاں نے۔ اگے اسیں بازار وی دیکھنے لوٹن نا۔ یہ فوٹو کیوں کھینچ رہا ہے؟ کیا بھائی صاحب؟ اور ویڈیو بنا رہا ہوں یوٹیوب کے لیے۔ ہاں۔ پھر اچھے سے بناؤ۔ بنا رہے ہیں، دیکھ رہے ہیں تو آپ کا بن رہا ہے نا، آپ یوٹیوب میں شام کو آ جائے گا، شام کو آن لائن ہو جائے گا۔ جے 1000 لے آوے، ساڈے فائدہ، 1000 دے وچوں اگر 150 وی او لے لوے، تاں وی سانوں فرق تے نہیں پیندا نا۔ نہیں، اگر ادھر گل سنو۔ چلو جی، اجا نا ماحول سے دسی اڑیا، تکو کتنی سوہنی رونق ہے باہر، ماشاءاللہ، بڑی پیاری رونق ہے باہر۔ یہ بازار ساڑا اگلا، کہ میری پتہ نہیں کیا، یہ ساڑا اگلا بازار ہے لوٹن نا، یہ ساڑا پچھلا بازار ہے۔ وہ قاضی صاحب جا رہے ہیں بیچارے، اللہ تعالیٰ زندگی دے رہے ہیں۔ بابا بیٹھے ہوئے۔ ہاں جی، کیا حال ہے؟ آج موسم صحیح سی ہے۔ ہاں۔ کدوں تیاری پاکستان نی؟ انشاءاللہ۔ کدوں تک؟ کوئی واقعہ سناؤ کوئی۔ واقعہ زندگی اتھا ہی خراب ہوئی گئی تے۔ آخنے ہوں تاں میں راتی لاش نہ سا تے راتی سرا وچ کسے ماریا مکی تے بے ہوش ہوئی گئے۔ ہاں۔ تے سویرے دکانے پر آئے تے دکانے پر پچھیا، سرے کیا ہے؟ دو ٹانکے لگے ہوئے سن دوئے دھڑے۔ سویرے آئے تے دو ٹانکے لگے ہوئے سن، میں پچھیا کیا ہے؟ تے آخنے بھی پتہ ہی کوئی نہیں، پتہ ہی کوئی نہیں کس طرح مار لگا، ٹانکے لگے۔ نہیں، ٹیڑے نال نہیں اس طرح لگنی، ٹیڑے نال لگے تے اتھے لگے۔ ہاں۔ یا اتھے لگے۔ بالکل فرنٹ پہ لگنی۔ ہاں۔ یہ جگہ جڑی ہے، اتھے کسے مکی ماریا۔ یہ آخنے کسے مکی ماریا، جتھے دو ٹانکے بھی لگے نے، تے انہیں کی پتہ ہی کوئی نہیں کس ماریا۔ اس ویلے جی انہیں دماغا نہیں آئی بھی کہ کس ماریا، کس چیز ہسپتال کھڑیا، کس ٹانکے لوائے، کس کا۔ سٹ لگنے نالے بے ہوش ہوئی ہوں۔ کہ راتی کتنے بجے ٹائم سی؟ اے 10 نو۔ راتی 10 نو۔ ہاں۔ کہڑی جو لیش نے سو؟ ڈالر روڈ تو پل اترے ہاں۔ اچھا۔ اترنے ہاں، اتھے کسا پچھوں سٹیا پٹکا۔ تے پھر تساں کی جڑا ایمبولینس چاہیے کھڑی، کچھ پتہ ہی کوئی نہیں؟ مکی کوئی نہیں ہوش، مکی صبح ہوش آیا۔ جڑا ٹانکے لائے نے، کچھ ککھ بھی نہیں۔ ہاں۔ تساں جڑا ہوش آئی، اولا تساں کتھا سو؟ جڑا ہوش آئی تے ہسپتال اس صبح۔ تے بایا کوئی نہیں کسا کیا ہویا، کیا ہویا، کس طرح ہویا؟ نہ۔ پتہ ہی کوئی نہیں ہے۔ اوئے ہوئے ہوئے۔ تے پھر میں بھیجا، میں آؤ ٹانکے لگے نے سرا کی، تے پھر دو چار دن گزرے تے پھر گئے جناب، ٹانکے کڈھائے نے۔ تے اس ویلے جی پتہ کوئی نہیں کس ماریا۔ تے ایڈا بڑا زخم سرا کی آیا انہیں۔ تے یہ جگہ ایسی ہے نا کہ یہ تھوڑا جہا اورے پرے اگر لگنی تو اس ویلے مری جاؤ جی۔ یہ جگہ ایسی ہوتی ڈینجرس جگہ نا، ڈینجرس جگہ، بڑی بھیڑی جگہ ہے۔ ہاں۔ ایڈا بڑا چیر پیا نا۔ چلو، اللہ تعالیٰ زندگی دے۔ اوکے جی، خدا۔ تے پھر انشاءاللہ اللہ تعالیٰ طرفوں خیر ہوئی تے پھر انشاءاللہ اگلے ویڈیو ملساں۔ بڑی مہربانی، بڑا شکریہ، اللہ حافظ۔ سبسکرائب تے لائک کرے تے اللہ نے والا۔ خدا حافظ، مہربانی، شکریہ۔